أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن، ئاللامە ئۇستاز ئابدۇلۋاھاب خەللەپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھ دېگەن رىسالىسىمىز دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، بۇنىڭدا بىز دالالەتنىڭكى، نەسنىڭ دالالەتلىرىنىڭكى تۆت دالالىتىنىڭ تۆتىنچىسى بولغان ئىقتىدائۇن نەس، مۇشۇنىڭ بارىسىدا، مۇشۇنىڭ ئۈستىدە داۋام قىلىۋاتقانتۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن، يەنى كېلىپ توختاپ قالغان ئۆزىنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. بىزنىڭ كېلىپ توختاپ قالغان يەر قايسى دېگەندە، مثال التعارض بين المفهوم بالإشارة والمفهوم، بين المفهوم بالعبارة والمفهوم بالإشارة من النصوص الشرعية. شۇ يەرگە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. ئۇستاز دەيدۇ، مثال التعارض بين المفهوم بالعبارة والمفهوم بالإشارة من النصوص الشرعية. شەرئىي دەلىللاردىن ئىشارەت يولى بىلەن ۋە ئىبارەت يولى بىلەن، ئىشارەت ۋە ئىبارەت يولى بىلەن بايقالغان چۈشەنچىلەر ئارا بىر تائارۇز، توقۇنۇش، بىر-بىرسى ئۈسۈشۈپ قېلىشىپ قالغان بولسا قانداق قىلىمىز ئۇنى؟ مەسىلەن، مۇشۇ تۆۋەنكى ئايەت، مۇشۇنداق بولۇشۇڭدا تائارۇز كېلىپ قالغاندەك. ئەگەر مۇنداق تائارۇز كېلىپ قېلىپ قالسا، ئىبارەت بىلەن بولغان مەپھۇم بىلەن ئىشارەت بىلەن بولغان مەپھۇم تائارۇز كېلىپ قېلىپ قالغان بولسا، قانى تەرجىھ قىلىمىز دېگەن ئۈستىدە بەھس قىلماقچى. تائارۇزنىڭ مىسالى، ئىبارەتنىڭ مەپھۇم ئارىسىدا ۋە ئىشارەتنىڭ مەپھۇم ئارىسىدىكى شەرئىي دەلىللاردىن بولغان تائارۇزنىڭ مىسالى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۆۋەنكى سۆزىدۇر. كتب عليكم القصاص في القتلى. ئادەم ئۆلتۈرۈشتە قىساس، سىلەرگە قىساس پەرز قىلىندى دەپ بېكىتىلدى. پەرز قىلىندى سىلەرگە قىساسنى ئادەم ئۆلتۈرۈشتە. مع قوله سبحانه: ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم. ئەم بۇ ئارىسىدا قارىماققا ئىككىسى بىر-بىرسىگە بىرسى تائارۇزلۇق بار. بۇ ئايەت كەرىمدە ئەۋۋەلقى ئايەتتە بۇ قىساس پەرز. قاتىللاردىن قىساس ئېلىش پەرز بولىدۇ. كېيىنكى ئايەتتە بىر ئادەم بىر مۇئمىننى قەستەن ئۆلتۈرسە، ئۇنىڭ ياتىدىغان جايى جەھەننەم. ئۇنىڭ تۇرار جايى جەھەننەم دەپ. بۇنىڭدا قىساس ئېلىش يا كاپپارەت بېرىش، بۇ ھېچقانداق بىر گەپ يوق. بۇنىڭ پۈتۈن ئەتكەن قىلمىش ھەرىكىتىنىڭ ھەممىنى ئۇ دۇنياغىلا تاپشۇرغاندەك. بۇ دۇنيادا ھېچقانداق ئۇنىڭ جىنايى جاۋابكارلىقىنى تارتمايدىغاندەكلا، بۇنىڭ ياتىدىغان جايى جەھەننەم دېيىلدى. باشقا بىر بايانات بولمىدى. ئا ئايەتتە قىساس ۋاجىپ بولىدۇ، ما ئايەتتە قەستەن ئۆلتۈرگەنلەرنىڭ ئۆزىنىڭ جايى جەھەننەم دەۋاتىدۇ. بۇ ئىككى بىر تائارۇز بولۇپ قېلىپ قالدىغۇ دەيدۇ. دېسە، تدل الآية الأولى بعبارتها على وجوب القصاص من القاتل، وتدل الآية الثانية بإشارتها على أن القاتل العامد لا يقتص منه، لأن في اقتضائها على أن جزاءه جهنم إشارة إلى هذا، إذ يلزم من هذا الاختصار في مقام البيان أنه لا تجب عليه عقوبة أخرى، ولكن رجح مدلول العبارة على مدلول الإشارة، ووجب القياس. ئۇقتۇرىدۇ، ئەۋۋەلقى ئايەتتىكى كتب عليكم القصاص في القتلى دېگەن بۇ ئايەتنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ئىبارىتىنىڭ ئۆزىلا چىققان مۇشۇ تۇرقى، مۇشۇ نۇزۇم بىلەن، مۇشۇ ئايەتنىڭكى مۇشۇ نۇزۇم بىلەن ئۆزىلا قاتىلدىن قىساسنىڭ ۋاجىپ ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. قاتىلدىن قىساس ۋاجىپ، قىساس ئېلىش كېرەك دېگەننى ئۇقتۇرىدۇ. ئىككىنچى ئايەت، بۇنىڭ ئىشارەت مەنىسىنى ئېيتقان چاغدا، بىر ئادەم بىر مۇئمىننى قەستەن ئۆلتۈرۈپ قويسا، ئۇنىڭ جازاسى جەھەننەم دېيىلدى. بۇنىڭغا قارىغاندا، بۇ ئايەت شۇنى كۆرسىتىدۇكى، بۇنى شۇنداق ئىشارەت قىلدىكى، بۇ قەستەن ئادەم ئۆلتۈرۈپ قويغان ئادەم، بىر مۇئمىننى قەستەن ئۆلتۈرۈپ قويغان ئادەمدىن قىساس ئېلىنمايدۇ دېگەن گەپ، بۇ ئىشارەت مەنىسى بىلەن بۇ چىقىۋاتىدۇ. چۈنكى بۇ ئايەتنىڭكى ئۇنىڭ ياتىدىغان جايىنىڭ جەھەننەم دېگەنگىلا چەكلىنىپ قېلىشى، ئۇنىڭدىن باشقا باياناتلارنى بەرمەي، ئۇنىڭ ئۇ دۇنيادا ياتىدىغان يېرى جەھەننەمكەن، ما دۇنيادا مانداق، مانداق، مانداق ئۇنى تۆلىمى بار، مانداق، مانداق ئۇنىڭ قانۇنىي جىنايى جاۋابكارلىقى بار دەپ، ئۇنى بايان قىلىشتىن چەكلەندى، ئۇنى بايان قىلىنمىدى. چۈنكى ئۇنىڭكى ئىختىساردا، بۇ ياتىدىغان جايى جەھەننەم دەپ چەكلىنىشتە، شۇ ۋاقى چوقۇم ئۇنىڭ ياتىدىغان يېرى جەھەننەمكەن. ياتىدىغان يېرى جەھەننەم. ئىشارەتەن بۇنى ئۇقتۇردى دەيدۇ. چۈنكى لازىم كېلىدۇ-دە. چۈنكى لازىم كېلىدۇ. مۇشۇ چەكلىنىشتىن، ئۇنىڭ تۇرار جايى، ئۇ دۇنيادىكى مەۋاسى، ياتىدىغان جايى جەھەننەم دەپ، مۇشۇنى دەپلا، مۇشۇنى بايان قىلماي، باشقا باياناتلا قىلماي، چۈنكى لازىم كېلىدۇ مۇشۇ چەكلىنىشتىن، ئۇنىڭ ياتىدىغان جايى جەھەننەم دەپلا چەكلىنىپ قېلىشتىن، بۇ بايان قىلىش يەرنىڭ ئۆزىدە، بۇ باياندىن چەكلەنمەسلىك، باياندىن، بايان قىلىش لازىم بولغان باياننىڭ ئورنىدا، مۇنىڭدىن باشقا مانداق، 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 بۇ تارتقۇلۇقنى تارتىش كېرەك دېگەن مۇنداق بايان قىلىشنىڭ ئورنىدا بايان قىلىنماي، مۇشۇ جەھەننەم دەپلا، جەھەننەمنىڭ ئۆزىگە چەكلىنىپ قويۇشتىن شۇ لازىم كەلدىكى، ئۇنىڭغا باشقا جازا لازىم كەلمەيدۇ دېگەن گەپ بۇ لازىم كېلىۋالدى دەيدۇ. ۋە بولمىسا ئەگەردە باشقا بىر جازا لازىم بولغان بولسا، بۇ بايان قىلىش ئورنى ئىدى بۇ. بۇنىڭ ھۆكمىنى بايان قىلىش لازىم بولغان ئورۇن. لېكىن بۇ يەردە بۇنىڭدىن باشقا ئەھكام بايان قىلىنمىدى. پەقەت ئۇنىڭغىچۇ تۇرار جايى جەھەننەم بىلەن چەكلەندى. مۇشۇنداق بايان قىلىش لازىم بولغان يەرنىڭ ئۆزىدە بايان قىلىنماسلىقنىڭ ئۆزى، بايان قىلماي كەلگەنلىكنىڭ ئۆزى، بۇنىڭغا باشقا جىنايەت ۋاجىپ بولمايدىكەن. بولدى، ئۇنىڭ ئىشىنى ئۇ دۇنياغا تاپشۇرىدىكەنمىز دېگەن بۇ ئۇقۇم ئىشارەتەن بۇنىڭدىن چىقتى دەيدۇ. ئەمدى دېمەك، بۇ يەردە ئەمدى بۇ ئىبارەتتىن نەس بىلەن ئىشارەتتىن نەس بىر-بىرسىگە توقۇنۇش كېلىپ قالدى. كتب عليكم القصاص في القتلى، بۇ ئىبارەتتىن نەستىن، بۇ قاتىلنى بۇنىڭغا قىساس ئېلىش. ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم، بۇ ئىشارەتتىن نەس، ئىشارەت يولى بىلەن بۇنىڭدىن دۇنيادا جىنايى جاۋابكار تارتىلماسلىق، ئۇ پەقەت جەھەننەمدىلا قېلىپ قېلىش. بۇ ئىككىسى بىر-بىرسىگە زىت بولۇپ قالدى. ئەمدى بۇنى قايسىغا ئەمەل قىلىنىدۇ؟ ئەۋۋەلقىغىمۇ، كتب عليكم القصاص في القتلىغىمۇ ياكى ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم؟ بۇنىڭغا ئەمەل قىلىنامدۇ؟ قانى كۈچلەندۈرۈپ، قانى راجىھ، قايسى مەرجۇھ بولىدۇ دېگەندە، لېكىن تەرجىھ قىلىنىدۇ ئىبارەتتىن نەسنى. ئەي، كتب عليكم القصاص في القتلى دېگەن مۇشۇنىڭ ئۆزىگىچۇ ئىبارەتتىن نەسنى ئىشارەتتىن نەسكە قانداق قىلىنىدۇ؟ تەرجىھ قىلىنىدۇ. يۇقىرىقى ئەۋۋەلقى ئايەت ئىبارەتتىن نەس بىلەن بولغان، ئەۋۋەلقى ئىبارەتنىڭكى مەدلۇلى. ما ئىككىنچى ئايەتچۇ بولسا ئىشارەتنىڭكى مەدلۇلى. ئىشارەتەن بۇنىڭ ياتىدىغان جايى دوزاخ دېيىلدى، باشقا گەپ سۆز قىلمىدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئىبارەتتىن نەسنى ئىشارەتتىن نەسقە جانلاندۇرۇلىدۇ، كۈچلەندۈرۈلىدۇ. دېمەك، ئۇ ۋاقىتتا يەنە قىساس ۋاجىپ بولىدۇ. ئۇ جەھەننەمگە تاپشۇرۇلماستىن، ئۇنى ئۇ يەردىغۇ كۆرىدۇ، بۇ دۇنيادىمۇ كۆرۈش كېرەك. ئۇنى ئىبارەتتىن نەس، ئىشارەتتىن نەستىن كۈچلۈك كېتىپ، كۈچلۈك بولغاچقا ھەم بۇنىڭ ئۈچۈن بۇ ئىبارەتتىن نەسنى ئىشارەتتىن نەسنىڭ ئۆزىگە تەرجىھ قىلىنىدۇ ۋە قىساس ۋاجىپ بولىدۇ ئۇنىڭدىمۇ. ئاش ئەۋۋەلقى ئىبارەتتىن نەسنىڭكى، ئاشۇنىڭدىن ئاشۇنى جانلاندۇرۇلغاچقا، تەرجىھ قىلىنغاچقا دەيدۇ. بۇنىڭ ئۆزىمۇ قىساس ۋاجىپكى، ھەرگىز ئۇ دۇنياغا تاپشۇرۇپ تۇرمايمىز دېگەن چىقتى. يەنە ئۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۆزى. بۇ يەردە ئىككى ھەدىس بىر-بىرسىدىن بىر تائارۇز بار. قايسى ئىبارەت بىلەن ئىشارەت ئارىلىقىدا؟ ھەدىسنىڭ ئىبارەت بىلەن بولغان ئاڭلاتقان، ئۇقتۇرغان ھەدىس، ئىشارەت بىلەن ئاڭلاتقان ھەدىس ئارىلىقىدا بىر خىل تائارۇز بار. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۆزىكى، أقل الحيض ثلاثة أيام وأكثره 10، مع قوله صلى الله عليه وسلم في تعليل نقصان الدين في النساء، تقعد إحداهن شطر عمرها لا تصلي. فإن الحديث الأول يدل بعبارته على أن أكثر مدة الحيض 10 أيام، والحديث الثاني يدل بإشارته على أن أكثر مدة الحيض 15 يوما، لأنه نص على أن إحداهن تقعد نصف عمرها لا تصلي، ويلزم من هذا أن تكون مدة الحيض 15 يوما، لأنه نص على أن إحداهن تقعد نصف عمرها لا تصلي، ويلزم من هذا أن تكون مدة الحيض نصف شهر حتى يتحقق أنها في نصف عمرها لا تصلي. فلما تعارض المفهوم من عبارة النص الأول والمفهوم من إشارة النص الثاني، رجح المفهوم من العبارة، وهو تقدير أكثر مدة الحيض ب10 أيام. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىكى، ھەيزنىڭ ئەڭ ئازى 3 كۈن، ئەڭ كۆپى 10 كۈن دېيىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ سۆزى شۇ. ھەيزنىڭ ئەڭ ئاز 3 كۈن، كۆپى 10 كۈن دېدى. بۇ سۆز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ سۆزى بىلەن بىر تائارۇزغا كېلىپ قاپ قالدى. قەيەردە دېسە، ئايال كىشىلەرنىڭكى، ئايال كىشى بارسا، ئۇلارنىڭ دىنىنىڭكى بىراز كەمتۈك ئىكەنلىكىنى ئىللەت، بانا، سەۋەبىدىن بايان قىلىپ بېرىش جەريانىدا. نېمە ئۈچۈن ئۇلارنىڭ دىنى كام؟ نېمە ئۈچۈن ئەقلى كام؟ دېگەندە بەزى سوئاللار بولغاندا، ئەقلى كام دېگەنلىك شۇڭا ئۇلار ئەقلى كام بولغاچقا، مەسىلەن، گۇۋاھچىلىق جەريانىدا بىر ئادەمنىڭكى، بىر ئەر كىشىنىڭكى ئورنىدا، ئەگەر ئۇ ئەر كىشى بولمىغاندا، ئىككى ئايال كىشىنىڭ بولۇشى لازىملىقى. ئۇ باشقا ئەرلەردەك، مەسىلەن، گۇۋاھچىلىققىچۇ بىر ئىشلار ئەڭ ئاز ئىككى ئەر گۇۋاھچى بولۇشى كېرەك دېدۇق. دېيىلىدۇ. ئۇنىڭدا ئەمدى ئاياللار بولسىچۇ دېگەندە، ئاياللار تۆت گۇۋاھچى بولۇشى كېرەك. يەنى دېمەك، بىر ئەر كىشىنىڭ ئورنىغا ئىككى ئايال كىشى ئورۇن باسالايدۇ. دېمەكچى دېدى. ئاۋۇ، ئۇ ئۇلارنىڭ ئەقلىنىڭ كاملىقى. دىننىڭ كاملىقىچۇ؟ دىننىڭ كاملىقى ئۇلارنىڭ، مەسىلەن، ئۇلار روزا تۇتمايدۇ، روزا ۋاقتى كېلىپ قالغاندا ناماز ئوقۇمايدۇ، مۇنداق ئاغرىپ قالغاندا دېگەندەك بىر ئۇلارنىڭ مۇشۇ دىن ھەققىدىكى نۇقساننىڭ ئىللەت كەلتۈرۈش جەريانىدا بۇ ھەدىسنى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دېگەن؟ ئولتۇردى ئەمەسمۇ ئۇلارنىڭ بىرى، ئۇ ئاياللارنىڭ بىرى ئۆزىنىڭ ئۆمرىنىڭ يېرىمىدا ناماز ئوقۇماي تۇرىدۇ دەپ. ئۆزىنىڭ ئۆمرىنىڭ يېرىمىدا ناماز ئوقۇمايدۇ دېگەنلىرىنىڭ ئۆزىدە، مەسىلەن، بىر ئاي بولغان بولسا، ئۇ ئايدا 15 كۈن ناماز ئوقۇمايدىكەن دېگەن چىقتى مانا. چوقۇم بىرىنچى ھەدىس 3 كۈن، ھەيزنىڭ ئەقەللى، كۆپى 10 كۈن ئىكەن بۇ ھەدىس. ئۆزىنىڭ ئىبارىتى بىلەن ھەيزنىڭ مۇددىتىنىڭ ئەڭ كۆپىنىڭ 10 كۈن ئىكەنلىكىنى ئۇقتۇردى. ئىبارەتتىن ئەسلەن، ھەدىسنىڭ ئىبارىسى بىلەن. ئىككىنچى ھەدىس، بۇ ئۇقتۇرىدۇ ئۆزىنىڭ ئىشارىتى بىلەن شۇنى ئۇقتۇردىكى، ھەيزنىڭ مۇددىتىنىڭ ئەڭ كۆپى 15 كۈن دېگەن ئۇقتۇرۇپ قالدى. ئانىڭدا 10 كۈن، مانىڭدا 15 كۈن. قانداق دېسە، چۈنكى بۇ نەستۇر. شۇنىڭغا نەسكە چوقۇم ئاياللارنىڭ بىرى ئولتۇردا ئۆزىنىڭ ئۆمرىنىڭكى يېرىمىدا ناماز ئوقۇماي. ئۆمرىنىڭ يېرىمى ناماز ئوقۇماي. بىر ئايدا، مەسىلەن، 15 كۈن ناماز ئوقۇمايدۇ. 15 كۈن ئوقۇسىمۇ، 15 كۈن ئوقۇمايدۇ دېگەن گەپتە. ئەمدى بىر ئاي ئۆزىنىڭكى نېمىسى بولغان بولسا، بىر ئۆمرى دېسەك، مەسىلەن، 50 يىل بولغان بولسا، 25 يىل ئوقۇغان، 25 يىل ئوقۇمايدۇ. بىر ئاي، ئايلىنى ئوقۇغان بولساق، مەسىلەن، بۇ ھېلىقى ئىددەت نېمىسى بىلەن، پاسىل قىلىش بىلەن، مەسىلەن، بىر ئاي، نېمە دېسەك، بىر ئاينىڭ يېرىمى ناماز ئوقۇمايدۇ. يېرىم ئۇ ئەمدى، ئۆزىنىڭ ئۆمرىنىڭ يېرىمى ناماز ئوقۇمايدۇ. لازىم كەلدى بۇ گەپتىن، شۇ لازىم كەلدى، چوقۇم بولغاي، ھەيزنىڭ مۇددىتى 15 كۈنكەن دېگەن گەپ لازىم كېلىدۇ. چۈنكى بۇ بولسا، ئۇ نەس. شۇنىڭغا نەسكى ئاياللارنىڭ بىرى ئۆزىنىڭ ئۆمرىنىڭ يېرىمىدا ناماز ئوقۇماي ئولتۇرىدۇ، ناماز ئوقۇيالمايدۇ دېگەنگە بولغان نەس. لازىم كېلىدۇ مۇشۇ نەسنىڭ ئۆزىدىن. ئاشۇ ئۆزىنىڭ ئۆمرىنىڭ ئىچىدە، ئۆزىنىڭ ئۆمرىنىڭ يېرىمى ناماز ئوقۇيالمايدۇ دېگەن گەپتىن لازىم كەلدىكى، ھەيزنىڭ مۇددىتى يېرىم ئايكەن دېگەن گەپ لازىم كېلىدۇ. ھەتتا ۋۇجۇدقا چىققاي، چوقۇم ئۇ نېمە؟ ئۇ ئايال ئۆزىنىڭ ئۆمرىنىڭ يېرىمىدا ناماز ئوقۇمايدۇ، ئوقۇيالمايدۇ دېگەن مۇشۇ ئىللەت، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ياكى مۇشۇ مۇددىتى ۋۇجۇدقا چىققان قەدەر. دېمەك، بۇ يەردە مەپھۇم، ئىبارەتىن نەسل، ئەۋۋەلقى ھەدىستىنكى نەسسىنىڭ ئىبارىتىدىن بولغان مەپھۇم بىلەن ئىككىنچى ھەدىسنىڭ نەسسىنىڭ ئىشارىتىدىن بولغان مەپھۇم بىر-بىرسىگە زىت كېلىپ قېلىپ قالدى. ئۇ ۋاقىت قانداق قىلىنىدۇ دېگەندە، بۇ ئىبارەتىن نەستىن، يەنى ئەۋۋەلقى ھەدىسنىڭ مەپھۇمىنى ئىككىنچى ھەدىسنىڭ مەپھۇمىغىچۇ جانلاندۇرۇلىدۇ، تەرجىھ قىلىنىدۇ. ئۇ مەپھۇم قايسى دېسە، ھەيز مۇددىتىنىڭ كۆپرەكىنى 10 كۈن بىلەن مۆلچەرلەش، 15 ئەمەس، 10 كۈن دەپ. چۈنكى ئەۋۋەلقىسى ئىبارەتىن نەسلى ئوقۇدۇق. پەيغەمبەر بۇنى ئايال كىشىنىڭكى ھەيزنىڭ ئەڭ ئازراق 3 كۈن، 10 كۈن. بۇ ئوچۇق ساراھەت ئىشارەتنىڭ ئۈستىدە تەرجىھ قىلىنىدۇ، تەكىت جانلاندۇرۇلىدۇ. بۇ دېمەك، بۇ مۇددىتى 10 كۈن دېمەكچى دەيدۇ. مۇنداق مەپھۇم بىلەن ئىبارەتىن نەس بىلەن ئىشارەتىن نەس بىر-بىرسى زىت كېلىپ قالسا، مانا ئىبارەتىن نەس نېمە قىلىنىدۇ؟ تەرجىھ قىلىنىدۇ دەيدۇ. ومثال هذا من القانون المدني الملغى مواد النفقات. مواد النفقات الواردة في المواد 155 و157 و158. يەنە مۇشۇنىڭغا ئوخشاشتۇر. پۇقرالار قانۇنىدىن بولغانكى، بۇ ئىلغا قىلىنىپ كەتكەن. ئىلغا قىلىنىپ كەتكەن پۇقرالارغا ئالاقىدار بولغان قانۇننىڭ قاتارىدىن، قانۇندۇر. بۇنىڭ مىسالى نېمە دېسە، 155، 57، 58-ماددىدا كەلگەن نەپىقە توغرىسىدا كەلگەن ماددىلار. تدل بطريق الإشارة على اختصاص المحاكم الأهلية بالفصل في قضايا هذه النفقات، لأن هذا يلزم من النص عليها في قانونها والمادة 16 من لائحة ترتيب المحاكم الأهلية الملغاة التي جاء فيها أن ليس لهذه المحاكم أن تنظر في الأنكحة وما يتعلق بها من قضايا المهر والنفقة. تدل بطريق العبارة على عدم اختصاص المحاكم الوطنية بقضايا النفقة. فلما تعارض المفهوم بطريق إشارة الأولى والمفهوم بطريق عبارة الثانية، رجح المفهوم بطريق العبارة، فلا اختصاص للمحاكم الوطنية بمواد النفقات. ئۇقتۇرىدۇ ئەمدى ئىشارەتىن ئەسلەن نېمىنىڭكى دېسە، ئىشارەتىن ئەسلەن بۇ يەرلىك سوت ئورۇنلارنىڭچۇ بۇ خىل نەپىقە مەسىلىلىرىنىڭ ئۆزىنى بالفەسلى ئايرىپ بىر تەرەپ قىلىشقا سالاھىيەتلىك ئىختىساسىنىڭ بار ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. شۇڭلاشقا بۇ قانۇن ماددىسى كەلگەن دېمەكچى-دە. بۇنىڭ ئىشارەتتىن مۇشۇ قانۇن ماددىسىنىڭ كەلگەنلىكىدىن مۇشۇنىڭغا ئىشارەتەن، بۇ يەرلىك سوت مەھكىمىلىرىنىڭكى بۇ ئىشلارغا ئارىلىشىپ، بۇ نەپىقىلەرنى بولىدۇ، بولمايدۇ، ما يەردە مانچىك، ما يەردە مانچىك، ئانچىك دەيدىغاندەك، بۇنى بىر تەرەپ قىلىش سالاھىيىتى باركەن دېگەن گەپ بۇ مەلۇم بولدى. ئۇقتۇرۇش بۇ ئىشارەت يولى ئارقىلىق يەرلىك سوت مەھكىمىلىرىنىڭكى بۇ نەپىقە مەسىلىلىرىنىڭ ئۆزىنى بىر تەرەپ قىلىشقا لاياقەتلىك، ئىختىساسلىق ۋە ئۇنىڭ ئوڭچە مۇستەقىل بولالايدىغانلىقى ئۇقتۇرىدۇ دەيدۇ. چۈنكى بۇ گەپ لازىم كەلدى. ئۇنىڭغا بولغان نەسنىڭ ئۆزىدىن لازىم كەلدى. ئۇنىڭكى قانۇنلىرىدىكى، يەنى 155، 57، 58-قانۇن ماددىلىرى، قانۇننىڭ چىققانلىقى، بۇنىڭكى سالاھىيەت كەلگەن ئۇقتۇرىدۇ دەيدۇ. ئەمدى يەنە بىر ماددا باركەن-دە، بۇ 16-بىر ماددا باركەن. بۇمۇ يەرلىك سوت مەھكىمىلىرىنىڭكى تەرتىپلىرىنىڭكى لاۋائىھ، ئۇمۇچۇ بىر قانۇنلىرىدىن بولغان 16-ماددا. كى ئۇنىڭدا ئىلغا قىلىنىپ كەتكەن دەيدۇ. بۇ يەرلىك سوتنىڭكى ئىشىكى كەلدى. بۇ يەر ئىلغا قىلىنىپ كەتكەن بۇ يەرلىك سوتنىڭ ئىشى. كەلدى بۇ لاۋائىھتا. شۇ كەلدىكى چوقۇم يوق. بۇ يەرلىك سوت ئۈچۈن، مەھاكىم ئۈچۈن بۇ نىكاھ ئىشلىرى ۋە نىكاھقا ئالاقىدار بولغان مەھر نەپىقەنىڭ مەسىلىلىرىدىن ئىبارەت، بۇنىڭغا ئالاقىدار بولغان، بۇنىڭغا باغلانتىسى بولىدىغان، بۇنىڭغا ئوخشاش نىكاھ ۋە ئۇنىڭ ئەگەشكۈچىلىرىگە قاراپ چىقىش بۇ سوتنىڭكى ئىختىساسلىرىدىن ئەمەس، دېگەن بىر لاۋائىھتا 16-ماددا مۇنداق كېلىپ قاپ قالدى دەيدۇ. ئۇقتۇردى بۇ ئىبارەتنىڭ ئۆزى بىلەن، مۇشۇ 16-ماددىدا كەلگەن مۇشۇ ئىبارەتىن نەسنىڭ ئۆزى بىلەن يەرلىك سوت ئورۇنلىرىنىڭكى مۇشۇ نېمىگە، نەپىقە مەسىلىلىرىگە يەرلىك سوتلارنىڭكى لاياقىتىنىڭ يوق ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. بۇنىڭ ھېچقانداق سالاھىيىتىنىڭ يوق ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. نېمە بىلەن؟ ئىبارەتتىن نەسلەن. ما يەردە 16-ماددىدا مۇشۇنداق كەلدى-دە، بۇنىڭدا ھېچقانداق بۇنداق يەرلىك سوتتا بۇنىڭ ئارىلىشىش ھەققى يوق دېگەندەك. ئەمدى ئۇقتۇردى بۇ ئىبارەت يولى بىلەن بۇنىڭكى يوق ئىكەنلىكىگە. ئەم بۇ يۇقىرىدا ئىشارەتتە بىر قانچە قانۇن ماددىسى 155، 157، 158 قانۇن ماددىلىرى كەلدى مۇشۇ ھەقتە. كەلگەنلىكىمىز بۇ يەرلىك سوت شۇنىڭغا لاياقەتلىك دېگەن نۇقتىدى. دېمەك، بۇ ئىككىسى ئىككى لاۋائىھ، ئىككى قانۇن، بۇ بىر-بىرى زىت كېلىپ قېلىپ قالدى. بۇ مەپھۇم زىت كېلىپ قېلىپ قالدى. ئەۋۋەلقى ئىشارەت يولى ئارقىلىق، قانۇننىڭكى نەچچە ماددا كەلگەنگە قاراپ، بۇ سوتچىلارنىڭكى مۇشۇنىڭغا نىكاھ ۋە ئۇنىڭغا ئالاقىدار نەپەقە، مەھرە، ئۇ بۇ ئىشلارغا لاياقىتى باركەن دېگەن نۇقتىدى. ئىشارەت يولى ئارقىلىق. ھەم ئىككىنچى ئىبارەت يولى بىلەن 16-ماددىدا كەلدىكى، بۇنىڭكى ھېچقانداق بۇ يەرلىك قانۇن ئۈچۈن بۇنىڭغا ھېچقانداق بىر ئارىلىشىش ھەق ھوقۇقىنىڭ سالاھىيىتىنىڭ يوق ئىكەنلىكىنى ئۇقتۇردى. دېمەك، ئەۋۋەلقىسى ئىشارەت يولى بىلەن ئۇقتۇردى، ئىككىنچىسى ئىبارەت ئارقىلىق ئۇقتۇردى. ئىشارەتتىن نەس ۋە ئىبارەتتىن نەس. بۇ ئىككى نەس بۇ يەردە نەسنىڭ مەپھۇمى ياكى مەدلۇلى توقۇنۇشقا كېلىپ قالدى. ئۇ ۋاقىت قانداق قىلىنىدۇ؟ جانلاندۇرۇلىدۇ. ئىبارەتتىن نەس بىلەن بولغان مەپھۇمنى ئىشارەتتىن نەسنىڭ ئۈستىگە بۇنى تەرجىھ قىلىندىكى، بۇنىڭ ھەقىقەتەن بۇ يەرلىك سوت مەھكىمە ئورۇنلىرى بۇ نىكاھ ۋە نەپەقە، مەھر ئىشلارغىچۇ بۇنىڭغا ئىختىساس يوق، سالاھىيەت يوق، بۇلار ئارىلىشىش ھوقۇق يوق، يوق، يوق دېمەكچى دەيدۇ. بۇ دېمەك، بۇ ئىبارەت بىلەن بولغان مەپھۇمنىڭ ئۆزىنى ئىشارەت بىلەن بولغان مەپھۇمنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئۈستىگىچۇ غالىب قىلىندى، تەرجىھ قىلىندى. نېمە دەپ؟ بۇ يەرلىك سوتچىلار ئۈچۈنچۇ بۇ نەپەقە ماددىلىرىغا بۇنىڭ ئىختىساسى يوق ئىكەن. بۇنىڭغا، بۇنىڭ دائىرىسىنىڭ سىرتىدا ئىكەن. بۇنىڭغا ھۆكۈم چىقىرىش، بۇنىڭغا ئارىلىشىش دېگەن نۇقتىدىكى ئىبارەتتىن نەس، ئىشارەتتىن نەسنىڭ ئۈستىگە كۈچ كېلىپ قالدى، تەرجىھ قىلىندى دەيدۇ. ومثال التعارض بين المفهوم بالإشارة والمفهوم بالدلالة من النصوص الشرعية. ئەمما يەردە ئىشارەتتىن نەس بىلەن دالالەتتىن نەسنىڭكى، يۇقىرىدا ھەممىسى ئىبارەتتىن نەس، ئىشارەتتىن نەس بىلەن بولغان تائارۇز ئىدى. ئەمما ئۇنىڭدا ئىككىنچىسى بىلەن نەسنىڭ تۇرۇقلىرىنىڭكى تۆت تۇرۇقلىرى بار، ئىبارەتتىن نەس، ئىشارەتتىن نەس، دالالەتتىن نەس، ئىقتىدائۇن نەس. يۇقىرىدىكى تائارۇزلارنىڭ ھەممىسى ئىشارەتتىن نەس بىلەن، يەنى ئىبارەتتىن نەس بىلەن ئىشارەتتىن نەس. بىرىنچىسى بىلەن ئىككىنچىسى ئارىلىقىدا كېلىپ قالغان. شۇنى كەلگەن بۇ توقۇنۇش. ئۇ ئۆز يولىدا ھەل بولغان بولدى. ھەممىسىدە ئىبارەت بىلەن بولغان مەزمۇننى ئىشارەت بىلەن بولغان مەزمۇنغا ياكى مەپھۇمغا تەرجىھ قىلغان بولدۇق. ئەمما يەردە بۇ توقۇنۇش ئىككىنچىسى بىلەن دالالەتنىڭكى ئىككىنچى يول بىلەن ئۈچىنچى يول ئارىلىقتىكى توقۇنۇش. يەنى ئىشارەتتىن نەس بىلەن دالالەتتىن نەس ئارىلىقتىكى توقۇنۇش. شەرئىي دەلىللاردىن. بۇنىڭ مىسالى قايسى؟ بۇ خىل تائارۇزنىڭ مىسالى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدۇر. ومن قتل مؤمنا خطأ، ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة. بىر ئادەم خاتائەن، خاتائەن يەنى مەقسەتسىز، نېمە مەقسەتسىز. بىر ئادەم شۇنداق بىر جەرەننى، توشقاننى ئاتىمەن دەپ، ئوقيانى شۇنداق ئېتىپتۇ، بىر ئادەمكەن، بۇ جەرەنكەن ياكى باشقا كېيىككەن دېگەن بىر مەقسەتلەر ئاتقان. ئېتىپ ئۆلۈپ قالدى. ياكى ماشىنا، كۈنىمىزدىكىدەك ماشىنا ھەيدەپ كېتىپ بېرىپلا ۋاققىدە بىر ھادىسىلەرنى، ئاللا ساقلىسۇن. بىر ھادىسە بېرىپ بىر ئادەم ئۆلۈپ قالدى. خاتائەن ئۆلتۈرۈپ قويدى بۇنى. ھەرگىز قەستەن ئەمەس. مانداق بىر مۇئمىننى خاتائەن ئۆلتۈرۈپ قويۇپتۇ. مەقسەتتىن خالىي ھالدا ئۆلتۈرۈپ قويغان بولسا، ئۇ مۇئمىن بىر قۇلنى ئازاد قىلىش. بىر قۇل ئازاد قىلىشكە مۇئمىن بولغان. ئۇ تېخى مۇتلەق قۇل بولسا بولمايدۇ. كاپىر، زىممىي، ئۇ بۇ قۇل بولسا بولمايدۇ. مۇئمىن قۇلنى ئازاد قىلىش كېرەك دېيىلدى. يؤخذ منه بطريق الدلالة من قتل مؤمنا متعمدا عليه أن يحرر رقبة مؤمنة، لأنه أولى من القاتل خطأ بهذا التكفير عن جريمته، لأن تحرير الرقبة كفارة للقاتل عن ذنبه، والعامد أولى أن يكفر عن ذنبه من الخاطئ. وقوله تعالى: ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها. يؤخذ منه بطريق الإشارة أنه لا يجب عليه تحرير رقبة، لأن الآية تشير إلى أنه لا كفارة لذنبه في الدنيا، جعلت جزاؤه خلوده في جهنم لا غير. فلما تعارضا رجحت الإشارة على الدلالة، فلا يجب على القاتل عمدا تحرير رقبة. ئەمدى بۇ ئايەتنىڭ مەزمۇنى شۇ. ئېلىندى بۇنىڭدىن، ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة دېگەن ئايەتتىن دالالەت يولى ئارقىلىق، دالالەتتىن نەس يولى ئارقىلىق نېمىنى ئالىمىز؟ بىر ئادەم بىر مۇئمىننى ئاۋۇ خاتا ئۆلتۈرۈپ قويغان، خاتائەن ئۆلتۈرۈپ قويغان، مەقسەتسىز. بۇنىڭدا مەقسەتلىك ئۆلتۈرۈپ قويغان بولسا، ئۇنىڭ بىر مۇئمىن قۇلنى ئازاد قىلىش كېرەك. بۇ خاتائەن بىر ئادەمنى ئۆلتۈرۈپ قويغان يەردە قەستەن ئۆلتۈرۈپ قويسىچۇ؟ ئەلۋەتتە، ئۇ مۇئمىن قۇلنى ئازاد قىلىش دېگەن گەپ دالالەتتىن نەس يولى ئارقىلىق چىقىۋاتىدۇ ما گەپ. خۇددى ئۇف دېيىش ھارام بولغان يەردە ئۇنىڭ باشقا ئۇرۇش، تىللاش، سۆكۈش، ئاتا-ئانىدىن جاۋابلىشىش ۋە ھاكازا مىن بابى ئەۋلا ھارام بولغاندەك، خاتائەن ئادەم ئۆلتۈرۈپ قويغان ئادەم بۇ بىر مۇئمىن قۇلنى ئازاد قىلىش ۋاجىپ دېگەن يەردىچۇ، قەستەن ئۆلتۈرۈپ قويغان ئادەم ئەلۋەتتە ئازاد قىلىش ۋاجىپ دېگەن گەپ بۇ دالالەت يولى ئارقىلىق، دالالەتتىن نەس يولى ئارقىلىق بۇ گەپ چىقىۋاتىدۇ. چۈنكى بۇ ئەۋلاراقتۇر. بۇ قەستەن ئۆلتۈرۈپ قويغان ئادەم ئەۋلاراق بىر ئۆلتۈرۈپ قويغۇچىنىڭكى خاتائەن ئۆلتۈرۈپ قويغۇچىدىن مۇشۇ ئۆزىنىڭ جىنايىتىدىن مۇشۇ كاپپارەت بېرىپ، مۇشۇ تۆلەم تۆلەپ قۇتۇلۇشقا بۇ ئەڭ بەكرەك ھەقلىقراق. قايسى؟ قەستەن ئۆلتۈرۈپ قويغان ئادەم. بۇ نەسنىڭ دالالەت يولى ئارقىلىق، دالالەتتىن نەستىن بۇ چىقىۋاتىدۇ. چۈنكى بىر قۇل ئازاد قىلىش، بىر گەردەننى ئازاد قىلىش دېگەن گەپ، يەنى بىر قۇل ئازاد قىلىش دېگەن گەپ، بۇ كاپپارەت، بىر ئۆلتۈرۈپ قويغان ئادەم ئۆزىنىڭ گۇناھىدىن، بىر ئادەم ئۆلتۈرۈپ قويغان ئادەمنىڭ ئۆزىگە بۇ كاپپارەت بۇ. بۇ سەھۋەن، خاتائەن، مەقسەتسىز ئۆلتۈرۈپ قويغان ئادەم ئۆزىنىڭ گۇناھى ئۈچۈن كاپپارەت بېرىش ۋاجىپ بولغان يەردە، بۇ والعامد أولى أن يكفر عن ذنبه من الخاطئ. قەستەنلىك بىلەن، قەستەنلىك قىلغۇچى، قەستەن ئۆلتۈرۈپ قويغان ئادەم ئەلۋەتتە ھەقلىقراق، ئەۋلاراق، ئۆز گۇناھىدىن كاپپارەت بېرىشكە، خاتائەن ئۆلتۈرۈپ قويغان ئادەمدىن بۇ بەكرەك ئەۋلا، بەكرەك ھەقلىق. دېمەك، دالالەتتىن نەس يولى ئارقىلىق بۇ تېخى ئەڭ ئەۋۋەلدە، مۇتلەق بۇ بېرىش كېرەك، مۇتلەقچۇ بۇ مۇئمىن قۇل ئازاد قىلىش كېرەك دېگەن گەپ چىقتى. ئەمدى بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ويؤخذ منه يەنە. ۋە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ سۆزىدىن، تۆۋەنكى سۆزىدىن، ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها. بۇ ئايەت بىلەن، يۇقىرىقى ئايەت بىلەن بۇ ئايەت ئارىسىدىكى تائارۇزمۇ شۇنداق. ئېلىنىدۇ بۇ ئايەتتىن، بۇ ئىككىنچى ئايەتتىن ئىشارەت يولى ئارقىلىق، ئىشارەتتىن نەس ئارقىلىق نېمىنى ئېلىنىدۇ؟ شۇنى ئېلىندىكى چوقۇم ۋاجىپ بولمايدۇ بۇ ئادەمگە. قۇل ئازاد قىلىش ۋاجىپ ئەمەس. بۇ يەردە ئايەتتە ھېچقانداق قۇل ئازاد قىلىڭ دېگەن گەپلەرنى قىلمىدى. ئۇنىڭ تېگىشلىك خالىس جازاسى جەھەننەم. ۋەلئىيازۇبىللا. مۇنداق دېيىلدى. بۇ قۇل ئازاد قىلىش دېگەن گەپ بۇنىڭ گەردىنىگە ۋاجىپ ئەمەس. چۈنكى ئايەت شۇنى كۆرسىتىۋاتىدۇ. بۇنىڭ گۇناھى ئۈچۈن دۇنيادا بۇ كاپارىتى يوق بۇنىڭ. دۇنيادا قىسمى قىلىپ تۈگىتىپ بولالمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن دۇنيادا ئۇنىڭ كاپارىتى يوق دەپ، بۇنىڭكى قۇل ئازاد قىلىشنىڭ ۋاجىپ ئىكەنلىكىگە بىر نېمە يوق. ھېچقانداق بىر ئىشارەت يوق. ئىشارەت مەنىسىدە مۇشۇ چىقىۋاتىدۇ. چۈنكى قىلىندى بۇ قەستەن ئۆلتۈرۈپ قويغان ئادەمنىڭ جازاسىنى ئۇ ئادەمنىڭ جەھەننەمدە مەڭگۈ قېلىشتىن باشقا ئەمەس، مەڭگۈ قالىدۇ دېگەنگە، بۇنىڭ جازاسىمۇ شۇ خۇلۇدۇن نارلىق قىلدى. دېمەك، بۇ ئىككى ئايەت بىر-بىرسىگە تائارۇز كېلىپ قالدى. يۇقىرىقى ئايەت بىلەن تۆۋەنكى ئايەت. ئۇ ۋاقىتتا تەرجىھ قىلىنىدۇ بۇ ئىشارەتنى دالالەتكە. ئىشارەت قايسى؟ مۇشۇ ئىككىنچى ئايەتنىڭ مەزمۇنىكى، بۇ قەستەن بىر ئادەمنى ئۆلتۈرۈپ قويغان ئادەمنىڭ جازاسى جەھەننەم دېگەن، بۇنىڭ كاپارەت كەلمەيدۇ دېيىلدى. ئەۋۋەلقى ئايەتتىچۇ ئۇ كاپارەت كېلىدۇ، بولسا مۇئمىن بىر قۇلنى ئازاد قىلىش دېيىلدى. بۇ تارۇز كېلىپ قاپ قالدى-دە، ئىككىنچى ئايەتنىڭ مەدلۇلى بىلەن ئەۋۋەلقى ئايەتنىڭ مەدلۇلى. ئۇ ۋاقىت تەرجىھ قىلىنىدۇ ئىككىنچى ئايەتنىڭ مەدلۇلىنى، يەنى ئىشارەتتىن نەسنىڭ ئۆزىنى دالالەتتىن نەسقە تەرجىھ قىلىنىدۇ. ئىشارەت نەس قايسىتى؟ ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها. بۇ ئىشارەت يولى ئارقىلىق بۇنىڭغا تەھرىرۇ رەقەبەنىڭ ۋاجىپ بولماسلىقى. بۇ دېمەك، بۇنى تەرجىھ قىلىنىدۇ، دالالەتكىكى، ئەۋۋەلقى ئايەت، ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة. بۇ دالالەتتىن نەس يولى ئارقىلىق، بۇ قانداق بولاتتى؟ ۋاجىپ بولاتتى. دالالەتتىن نەس يولى ئارقىلىق. بۇ ئىشارەتنى دالالەتكە تەرجىھ قىلىنىدۇ. دېمەك، بۇ دالالەت نەسنىڭ مەدلۇلاتلىرىنىڭكى ئىشارەت ئىككىنچىسى، ئىككىنچى ئورۇندا. ئىشارەتتىن نەس. دالالەتتىن نەس ئۈچىنچىسى، ئىقتىدائىن نەس تۆتىنچىسى، دەرىجىسى مۇشۇنداقتۇر. دېمەك، بۇ ئىككىنچى ئايەتنى بىرىنچى ئايەتقا تەرجىھ قىلىنىدۇ. شۇ سەۋەبلىك بۇ قەستەن ئادەم ئۆلتۈرۈپ قويغان ئادەمگىچۇ تەھرىر رەقەبە، يەنى بىر قۇل ئازاد قىلىش ۋاجىپ بولمايدۇ. بۇ تائارۇز شەكىللىنىپ قالدى. دېمەك، ئىشارەت نەس بىلەن دالالەت نەسنىڭكى مەپھۇمى ئارىلىقىدا تائارۇز يۈز بېرىپ قېلىپ قالسا، شەرئىي نەسلەردىن بۇنى مۇشۇنىڭغا ئوخشاش تەرجىھ قىلىنىدىكى ئىشارەتنى قانداق قىلىنىدۇ؟ دالالەتتىن نەسكە تەرجىھ قىلىنىدۇ ۋە كۈچلەندۈرۈلىدۇ. دېمەك، ئۇ خاتانى ئادەم ئۆلتۈرۈپ قويغان ئادەمگە مۇئمىن رەقەبە، بىر قۇل ئازاد قىلىش ۋاجىپ. ئەمما مانىغا قەستەن ئادەم ئۆلتۈرۈپ قويغان ۋاجىپ ئەمەس. بۇ نەدىن بايقالدى دېگەندە، بۇنىڭغا نېمىسى بىلەن؟ ئىشارەت مەنىسى بىلەن. مۇشۇنى ئىشارەت قىلىپ تۇردىكى، ئىشارەتتىن نەس بىلەن. دالالەتتىن نەستە، ئۇ يۇقىرىقى ئايەت شۇ، بۇ تەھرىر رەقەبە مۇئمىنانىڭ ۋاجىپ ئىكەنلىكى. ئىشارەتتىن نەسنى دالالەتتىن نەسقە تەرجىھ قىلىنىدۇ. قاتىلغا، قەستەن ئادەم ئۆلتۈرۈپ قويغان ئادەمنىڭ ئۆزىگە بۇ مۇئمىن بىر قۇل ئازاد قىلىش ۋاجىپ بولمايدۇ، دەيدۇ. خوش، دەرسىمىز ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ كىپايىلىمىز بۈگۈن. ئاللا خالىسا، ئەتە داۋاملىشىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.